السلام علیکم پولنے چاروں کا مروچی میں گبجنے ملا ابابکر کلمتی زند آئیے ازمی بابتا واجہ ملا ابابکر کلمتی حساس 1918 مزن نام وبا یہ سالہ دشت کلدان نامی جاگئیے پیدا بودتگ آئیے عریفی پتے نام بہادر بودتگ کہ آوتی زمانہ گا دیندار و نیکترے مردمان شمار کنگ بودتگ واجہ ابابکرہ چہ کسانیہ وانگے اوب سک باز بودتگ بلے آ زمانہ گا وانگ چو مروچی کی دور وڑا عام نبودتگ اسکولو در برجہ وتی جا نزدیک کو گورا چوشے مسیتی ہم نبودتگ کہ مردمے ہر پہ دوار بوانیت دھرو گورا آگا سرپچے مسیتی بودتگ گورا او دے بیچارگے ملا پا علت و بلا سارے وط بودتگ بزاں کلام اللہ سہائے کے زانتگ ہما قد نماز و در نمازے پمشکا ملا ابابکرہ پا وتی وانگا دیر و دراجے پند جتگ سرباز جیونی و گڑ سرا سارے کراچی کپ کراچی واجہ مفتی محمد عثمان احرار السلام اشوتو وتی وانگے بنگیج کو یہ ہما زمانہ گت کہ واجہ مولوی محمد عمرہ پاک بستگا تو ہمیں مدرسہ وانی نگے بنا کتگا احرار السلام نو دربری درگتا واجہ ابابکر کلمتیہ تا دو پرلیم ماہ سک نادرہ بود دہمی نیوہ چا ملکا حالت کہ بیا تی عریفی فتا بیران کتا گو امی دل پدردی آلا واجہا وانگ یلا دو تو ملکا شو چھ دورند ملا ہوتی وانگ برجم داشت نکوت کلام اللہ گلستان و بوستان عبید آئیا گیشتر وانت نکوت وانگی یلا دے گا رند واجہ ابابکر کلمتیہ زمینداری اشترکشی دکانداری بیپار رمگ و مالداری پیشک وتی کو تا روچ مروچی ہمیں گیروچلانی تہا وتی زندے آخر روچ بیگا کتن واجہ ملا ابابکرہ بلوچی لچکاری چھوڑو چھتو گنگیر کتن یہ وقت یک جتائیں وشے کے سے یہ چشمود کہ واجہ ابابکرہ یک ذاتگی میشی استد کہ آئیے گورگ واجہ ملا سک دوست ہے بزا نکنت شمروچے تو لگا وتی چھم میں چیرا کتا یک روچے دور کت پلا ملائے گورگی بوت بیگاہ کے میہاڑت ہادگی میش ہوتی گورگانی میچے نگا لگتن بھلے ملائے میشا بانزے بانزے چیرات یہ جاور گو ملہ چارگ نمود وہ آوتی پردردیں دلے پہاراں یہ پیم درشان کن وہ تولگا ما اکلا مان بستی تو گوشید کہ ترا منی بیرے پنی اگا منی دستا بکپیت درستیں جستو پرسان کنام آوتی شہر تہا چوش گوشید تولگ تو راستیں گورگ منی وارتگ ای کزا ربا میں سرا آرتگ از منا پچ گپتگو تھرے داتگ اگر ادا کنت بیاہ منی زیرا پا حدب و انصاف گران بیرا یا میرے یا یاد بے دیراں تو کتگ مغرور و مزن مری تی سرا دیہ و آپتے سرید یا ترا شیر جنگلے دیرید واجہ ابابکر کلمتیے یہ شعر سکی مزن شعری بودتگ بلے زمانہ کے زوراکیں چستو ایراں گودگے بعض شعری گارو بیگوائیں چونکہ ملا وط بلوچی کوہنے دروشو میں لچکاریت پمشکا آیا امے رنگ دوست بھی ملا پازل ملا قاسم ملا دینار ملا بوہیر و ملا عزت واجہ دلی دوستیں لچکارتن ملا ابابکرہ چا کسانیہ لچکاری بونگیج کتگت وہ آئیے بازیں شعر گارو بیگوائیں واجہ ابابکر کلمتیہ یک دکھا مزنے کار کتگت کہ یوسف زلیقہ قصو آئیے بلوچی شاعری کالبہ ترین تگت گوئی قصے جتکیا دھنی گا آئیے 4 شعر پر بستگ ہر شعر کھم و گیش 600-400 گال بھی بھلے دھنی کا قصو سرجم نہیں واجہ ملا ابابکر کلمتی شعر درست یک چیک کا باج بنند بھلے دادشاہ شعر ہما شعر کہ یہ شعر شنگ بیگا رند شاعر و ندکارا ملا ابابکر شوہاز کو
ملا ابابکر کلمتیہ وتی شہر تہا بازیں عربی پارسی اردو گال کار مرز کتگ چوش آئیے پا زانت کتگ پرچیہ کے اسلامی ملکانی کوہنی ادبیہ ہی یک شرعی و زانتکاری لیکک بودتگ و ملا ابابکر نمون ہم ہمشت کہ نہ اشیتا ہچ پیمیں شک و گمان نیست کہ ملا بلوچی سرا مزنے دزرسی است یہ بلوچی زبان نگباتی انت کی آئیے چوشیں ماڑیے رستے بلوچ راج ملا ابابکر پیمیں راج دوستانی سرا پہر بندی بلوچی کلاسیکل شاعری کوہنے کلات واجہ ملا ابابکر کلمتی 28 جنوری 2002 میں گھنجیں گوادرہ بیران بیتگی وتی ابدی جہا شتگ بھلے نام ماں دفتر نمیران